السلام علیکم پیارے ویورز، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل الاوݨ منڈے سرائیکی۔ جیڑھا ساݙا اڄ دا ولاگ ہے، تہاکوں اساں اپݨی شاپ ݙکھینے ہیں۔ آؤ چلدے ہیں، تہاکوں اپݨی شاپ ݙکھینے ہیں۔ تساں ساکوں کمنٹس ݙسیسو تہاکوں ساݙی شاپ کیویں لڳی۔ ماشاءاللہ اساں نیو سیٹنگ کیتی اپݨی شاپ دی جھلا ارائیں شہر دے وچ۔ آؤ چلدے ہیں۔ اے ساݙی شاپ دی سیٹنگ۔ ساکوں ݙسیسو تہاکوں ساݙی شاپ کیویں لڳی ہے، تے ساݙی ویڈیو پوری ݙیکھسو، نال ہی کمنٹس کریسو۔ ساݙی شاپ اے جھلا ارائیں دے شہر ہے، ضلع لودھراں دے نال۔ لودھراں شہر دے نال ہے جھلا ارائیں دا شہر، چھوٹا جیہاں قصبہ ہے ہک، اتھے ساݙی شاپ ہے۔ اساں ماشاءاللہ سیٹنگ کیتی ہے، نیو سیٹنگ کیتی ہے۔ ساݙے کول گارمنٹس دی ورائٹی وی ہے ماشاءاللہ۔ ساکوں ݙسیسو کہ تہاکوں ساݙی شاپ کیویں لڳی ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، تہاکوں اساں اپݨی شاپ دی سیٹنگ ݙکھینے ہیں، نال ہی تہاکوں ورائٹی ݙکھینے ہیں۔ اے جیکٹ ہے ماشاءاللہ۔ باقی بازاراں دے وچ اے چیز تہاکوں ملسی تقریباً 2500، 3000 روپے دے وچ۔ ساݙے کول ملسی تہاکوں اے چیز 2300 روپے دے وچ ملسی انشاءاللہ۔ اچھی ورائٹی ہوسی اور وی آئی پی ورائٹی ہوسی، عام لوکل کائنا ہوسی۔ اچھی توں اچھی چیز انشاءاللہ۔ ساری کوئی وی آئٹم گھنسو تاں تہاکوں اچھی اچھی ورائٹی ݙکھیسوں انشاءاللہ۔ وی آئی پی کوالٹی نال ہی اے گارمنٹس تہاکوں سوٹ ݙکھینے تہاکوں اچھے اچھے۔ اے سوٹ ݙیکھو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں پیارا سوٹ ہے۔ بچیاں دی ٻہوں پیاری ورائٹی ہے، ماشاءاللہ، ٻہوں پیاری ورائٹی۔ تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳسی انشاءاللہ۔ اڄ توں اساں تہاکوں ہر روز ہک نیو ولاگ نال تہاکوں ملسوں۔ انشاءاللہ تہاکوں اچھے اچھے ویڈیو ݙکھیسوں۔ ساݙی کوشش ہے۔ آؤ تہاکوں اپݨے کاؤنٹر دی سیٹنگ ݙکھینے ہیں۔ کاؤنٹر تے جیڑھا مال لڳیا ہے ساݙا، تہاکوں اساں کاؤنٹر تے مال دی سیٹنگ ݙکھینے ہیں۔ انشاءاللہ تہاکوں پسند آسی ساݙی ویڈیو۔ اے ݙیکھو ساݙے کاؤنٹر دی سیٹنگ۔ تے اے بھائی ہور آئے ودن بٹن ملاوݨ۔ اے بھائی ݙیکھو۔ ݙیکھو ساݙے کاؤنٹر دے وچ جیولری دی سیٹنگ، ماشاءاللہ، اچھی اچھی ورائٹی۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اے سو تے بٹن ملاوݨ آئے ودن، اے پیسے ݙیندے پن۔ کتنے پیسے تھی ڳئے بھائی؟ ݙو۔ ݙو کمیزاں دے؟ جی، جی۔ اچھا، ٹھیک ہے، مہربانی۔ اے ٻیا بھائی آیا ودے نلکے ملاوݨ کیتے۔ ہاں، لے، نلکی ملدی کوئی نا؟ ہیں؟ ݙیہدا ودیں؟ چلو، ݙیکھ، ݙیکھ۔ اے سامݨے میری بائیک ودی ہے، سوزوکی 110۔ ماشاءاللہ۔ کیکوں کیکوں شوق ہے 110 رکھݨ دا؟ جیکوں جیکوں شوق ہے، او کمنٹس ݙسیسن۔ اچھا بھائی، تہاکوں اساں اپݨی اڄ دکان دا سیٹنگ وغیرہ ݙکھائی، اڄ ماحول ݙکھایا اپݨی دکان دا۔ اڄ دا ساݙا ولاگ اتھیں ختم تھیندے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے، لائک کریسو، کمنٹس کریسو، نال ہی شیئر کریسو۔ اللہ حافظ۔